عن الإمام الصادق صلوات الله وسلامه عليه: من استمع حرفا. رب العالمين ما خلالك ولا عذر. تقول ما أعرف أقرأ، تقول أقرأ وقراءتي مضبوطة، أقول لك اقرأ قرآن. تقول يا بحركات ما أعرف، نقول لك اقرأ بنية التعلم وصيامك صحيح. يابا ما أعرف أقرأ، قراءتي ضعيفة، نقول لك تعال احضر واستمع، فإن القارئ والمستمع شريكان في الأجر. شو يقول الإمام الصادق؟ يقول ما تعرف تقرأ، نظرك ضعيف، ما لك واهس تقرأ، بس تستمع، لك أجر. شنو لك؟ عن الإمام الصادق صلوات الله وسلامه عليه قال: من استمع حرفا من كتاب الله من غير قراءة، بس قاعد ويستمع القارئ شو يقول، حرف واحد. هسه القرآن مو بألف لام ميم، أنت استمعت ألف، شنو لك؟ كتب الله له حسنة ومحى عنه سيئة ورفع له درجة. أكو عذر بعد؟ ها؟ كل عذر ماكو.